اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، صل علی محمد وآل محمد، وعجل فرج آل محمد برحمتک یا ارحم الراحمین۔ بلند تر صلوات۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علی آدم صفوۃ اللہ من خلیفتہ۔ السلام علی شیث ولی اللہ وخیرتہ۔ السلام علی ادریس القائم بحجتہ۔ السلام علی نوح المجاب فی دعوتہ۔ السلام علی ہود الممدود من اللہ بمعونتہ۔ السلام علی صالح الذی وجہہ اللہ بکرامتہ۔ السلام علی ابراہیم الذی اجتباہ اللہ بخلتہ۔ السلام علی اسماعیل الذی فداہ اللہ بذبح عظیم من جنتہ۔ السلام علی اسحاق الذی جعل اللہ النبوۃ فی ذریتہ۔ السلام علی یعقوب الذی رد اللہ علیہ بصرہ برحمتہ۔ السلام علی یوسف الذی نجاہ اللہ من الجب بعظمتہ۔ السلام علی موسی الذی فلق اللہ البحر لہ بقدرتہ۔ السلام علی ہارون الذی خصہ اللہ بنبوتہ۔ السلام علی شعیب الذی نصرہ اللہ علی امتہ۔ السلام علی داود الذی تاب اللہ من بعد خطیئتہ۔ السلام علی سلیمان الذی ذلت لہ الجن بعزتہ۔ السلام علی ایوب الذی شفاہ اللہ من علتہ۔ السلام علی یونس الذی انجز اللہ مضمون عدتہ۔ السلام علی زکریا الصابر فی محنتہ۔ السلام علی یحیی الذی ازلفہ اللہ بشہادتہ۔ السلام علی عزیر الذی احیاہ اللہ بعد میتتہ۔ السلام علی عیسی روح اللہ وکلمتہ۔ السلام علی محمد حبیب اللہ وصفوتہ۔ السلام علی امیر المؤمنین علی بن ابی طالب، خص باخوتہ۔ السلام علی فاطمۃ الزہراء ابنتہ۔ السلام علی ابی محمد الحسن وصی ابیہ وخلیفتہ۔ السلام على الحسين الذي سمحت نفسه بمهجته. السلام على من أطاع الله في سره وعلانيته. السلام على من جعل الله الشفاء في تربته. السلام على من الإجابة تحت قبته. السلام على من الأئمة من ذريته. السلام على ابن خاتم الأنبياء. السلام على ابن سيد الأوصياء. السلام على ابن فاطمة الزهراء. السلام على ابن خديجة الكبرى. السلام على ابن سدرة المنتهى. السلام على ابن جنة المأوى. السلام على ابن زمزم والصفا. السلام على المرمل بالدماء۔ اے زیارت ناحیہ دی تلاوت کرݨ آلے، مرثیہ امام زمانہ کوں سݨݨ آلے، او مرثیہ، او مصائب، او سلام عقیدت جیڑھا امام زمانہ اپݨی جد مظلوم کربلا کوں یاد کر کے پڑھے۔ فرمیندن، میرا سلام ہووے اے وارث آدم، اے وارث ابراہیم، اے وارث موسیٰ کلیم اللہ، اے وارث عیسیٰ روح اللہ، اے وارث نانا رسول، وارث بابا علی۔ امام زمانہ فرمیندن، السلام علی المرمل بالدماء۔ میݙا سلام ہووے اس مظلوم تے جیڑھا خاک تے خون چ لتھڑا ہویا۔ السلام علی المہتوک الخباء، جیندے خیمیاں کوں پھاڑ ݙتا ڳیا۔ السلام علی خامس اصحاب الکساء۔ السلام علی غریب الغرباء۔ امام زمانہ فرمیندن، میݙا سلام ہووے اوں مسافر تے جیڑھا وطن توں دور مارا ڳئے۔ السلام علی شہید الشہداء۔ السلام علی قتیل الادعیاء، جیکوں مارݨ آلے زنا زادے ہن۔ السلام علی ساکن کربلا۔ السلام علی من بکتہ ملائکۃ السماء۔ امام زمانہ فرمیندن، میݙا سلام ہووے اس مظلوم تے جیندے اتے آسمان دے فرشتے رنن۔ السلام علی من ذریتہ الازکیاء، جیندی نسل اچ اللہ نے نو امام رکھن۔ السلام علی یعسوب الدین۔ السلام علی منازل البراہین۔ السلام علی الائمۃ السادات۔ السلام علی الجیوب المزرجات۔ امام زمانہ فرمیندن، میݙا سلام ہووے اوں مظلوم تے جیندا گریبان خون نال بھرا ہویا۔ السلام علی الشفاۃ الذابلہ، جیندے ہونٹ پیاس دی وجہ توں خشک ہو چکے ہن۔ السلام علی النفوس المستلمہ، جیندی لاش دے ٹکڑے کر ݙتے ڳئے۔ حقیقت ہے، ساݙا پڑھݨا سوکھا ہے، تہاݙا سݨݨا سوکھا ہے۔ اے تاں اوں بھیݨ دے دل کول پچھو جیڑھی بھرا دی لاش کھڑی ݙیہدی ہے، آہدی ہے، یا انت اخی الحسین، انت ابن ام زہرا، میکوں ݙسا، اوں ماں دا پتر توں ہیں جیڑھی چکیاں پیہہ پیہہ پلیندی رہ ڳئی ہے۔ السلام علی الارواح المختلسات۔ میݙا سلام ہووے او مظلوم تے جیندی شہادت توں بعد لاش تے لوٹی پئے ڳئی۔ السلام علی الدماء السائلات۔ السلام علی الاعضاء المقطعہ، جیندے جسم دے اعضاء ہی کٹ ݙتے ڳئے۔ کوئی کمینہ کمر بند دی خاطر مظلوم دا ہتھ کٹیا، کوئی انگوٹھی دی خاطر انگلی پیا کٹیندا۔ جیندا عمامہ ہی لٹ گھدا ڳئے، جیندی عبا ہی لٹ گھدی ڳئی۔ او جیندی بھیݨ بھرا دی لاش تے آئی ہے، اوں جا تے بوسہ ݙتے جتھ نانا نہیں ݙے سڳا۔ تاریخ اچ رسول اکرم حسین دے بڑے بوسے ݙتے ہن۔ فرماوے نا، یا علی، ذرا حسین کوں چاؤ۔ علی حسین کوں چاوے نا، رسول ہک ہک جا دا بوسہ گھنن پیا، روون پیا۔ اللہ کھڑا ڄاݨدے، علی بڑے بوسے ݙتے ہن، بتول بڑے بوسے ݙتے ہن۔ لیکن جیڑھا 11 محرم کوں بھیݨ بھرا کوں بوسہ ݙتے، نہ نانا ݙے سڳے، نہ ماں ݙے سڳی ہے، نہ بابا علی ݙے سڳے۔ جھکدے جھکدے بھرا دی لاش دے نال آ ٻیٹھی ہے۔ ایویں جھکݨا شروع کیتے جیویں ݙاہویں دے ݙینہہ حسین علی اکبر دی لاش تے جھکا۔ مظلوم اپݨے جوان دی مس لاندی تے بوسہ ݙتا۔ بھیݨ جھکݨا شروع کیتے۔ جھکدے جھکدے اوں جا تے لب رکھیس جتھ شمر دا خنجر چلدا رہ ڳیا۔ کٹیاں ہوئیاں رڳاں تے منہ رکھیس، مدینے آلے پاسے منہ کر کے آہدی ہئی، واہ محمدا، واہ نبیا، تہاݙے اتے آسمان دے ملائکہ درود پڑھدن۔ او نانا، اپݨے حسین دی حالت ݙیکھو، جیندے اعضاء ہی کٹ ݙتے ڳئے۔ السلام علی الرؤوس المشالات۔ السلام علی النسوة البارزات۔ امام زمانہ فرمیندن، میݙا سلام ہووے انہاں پردے داراں تے جنہاں دیاں چادراں لٹ گھدیاں ڳئیاں۔ اللہ ڄاݨے او ویلا کتنا سخت ہے۔ قبلہ مرحوم خیر محمد نتکانی صاحب، اللہ انہاں کوں کروڑ کروڑ جنت نصیب فرماوے، او جملہ پڑھدے رہندے ہن۔ جیڑھے ویلے ہک ظالم گرفتار ہو کے مختیار دے کول آئے، مختیار آہدے، ظالم میکوں ݙسا، تیں سادات تے کیڑھا ظلم کیتے؟ کمینہ آہدے، مختیار، میں لٹݨ دی خاطر خیمے دے وچ ڳیاں، میکوں ٻئی تاں کوئی شے نظر نہیں آئی۔ میں ݙٹھے ہک بیمار ہے جیڑھا چمڑے دے بستر تے ستا پئے۔ کمینہ آہدے، مختار، میں ݙوہیں ہتھ بستر دے کنارے تے پاتن، جیویں جو جھٹکا ݙتے بیمار رخسار دے بھار زمین تے آئے۔ آہدے، میݙی کنڈ پچھوں پردہ دار کھڑی ہئی، آہدی ہئی، ظالما، بستر چاہیدا ہاوی تاں میکوں ݙساویں ہا، میݙے بیمار کوں تکلیف نہ ݙتی ہووی ہا۔ کمینہ آہدے، مختیار، میں چادر لٹی ہے۔ مختیار رو کے آہدے، ظالما، جیڑھے ویلے چادر لٹی ہاوی، میکوں ݙسا، پردے دار کہیں کوں سݙا بھی ہا یا کوئی نہ؟ کمینہ آہدے، مختیار، جیڑھے ویلے میں چادر لٹی ہے، پردے دار اکبر کوں نہیں سݙا، پردے دار حسین کوں نہیں سݙا۔ ݙوہیں ہتھ سر تے رکھ کے رو کے ترائے دفعہ آہدی ہئی، وا عباسا۔ آہدی ہئی، غازی آ ݙیکھ، بھیݨ دی چادر لہہ ڳئی ہے۔ السلام علی حجۃ رب العالمین۔ السلام علیک وعلی آبائک الطاہرین۔ السلام علیک وعلی ابنائک المستشہدین۔ السلام علیک وعلی ذریتک الناصرین۔ السلام علیک وعلی الملائکۃ المضاجعین۔ السلام علی القتیل المظلوم۔ السلام علی اخی المسموم۔ میݙا سلام ہووے اس مظلوم تے جیندے بھائی امام حسن کوں ظلم دی زہر ݙے ݙتی ڳئی۔ السلام علی علی الکبیر۔ السلام علی الرضیع الصغیر۔ میݙا سلام ہووے اوں ٻچے تے جیڑھا ماں کوں ماں نہ سݙ سڳدا۔ میݙا سلام ہووے اس شیر خوار علی اصغر تے۔ علی اصغر کربلا دا اویس شہید ہے۔ حسین علی اکبر دی لاش تے آئن، علی اکبر دے سینے تے پھل برچھی دا لڳا ہویا ݙٹھے، لڳدا نہیں ݙٹھا۔ زہرا دا لال غازی دی لاش تے آئے، بازو کٹے ہوئے ݙٹھن، کٹیندے نہیں ݙٹھے۔ علی اصغر کربلا دا اویس شہید ہے، حسین تیر کوں آندا ہی ݙٹھے، پتر دی گردن تے لڳدا ہی ݙٹھے۔ آقا رہبر فرمیندن، اگر حسین مظلوم علی اصغر کوں مضبوطی نال پکڑا ہویا نہ ہووے ہا، تیر دا وزن اتنا زیادہ، جتھ تیر ونڄے ہا نال صغیر ہی لڳا ونڄے ہا۔ جس ویلے عالم خواب دھی سکینہ کوں مظلوم وصیت کیتی ہئی، اس وصیت وچ اے جملہ بھی ہا، سوہݨے جوان لتھن، شیعاں کوں یاد نس کیتا، بہادر لتھن، شیعاں کوں یاد نس کیتا۔ بیٹی کوں وصیت کر کے آہدن، سکینہ، میݙے شیعاں کوں آکھیں، کاش کربلا دے وچ ہووو ہا، ݙیکھو ہا میں کیویں اصغر دی خاطر پاݨی پیا منگدم، ݙیکھو ہا کیویں کمینہ تیر پیا مریندا۔ اصغر پیو دے سینے تے ایویں ذبح تھئے، کالطیر المذبوح، جیویں شکاری پرندے کوں ذبح کریندے۔ السلام علی الابدان السلیبہ، السلام علی النازحین عن الاوطان۔ میݙا سلام انہاں مسافراں تے جیڑھے وطن توں دور مارے ڳئے۔ السلام علی المدفونین بلا اکفان، جیڑھے بغیر کفن دے دفن ہوئے۔ السلام علی الرؤوس المفرقۃ عن الابدان۔ امام زمانہ فرمیندن، میݙا سلام ہووے انہاں سراں تے جنہاں دے سر جسماں کولوں جدا کر ݙتے ڳئے۔ او زیارت آیت دی تلاوت کرݨ آلے، تاریخ کربلا گواہ ہے۔ 10ویں دے دن صرف دو شہید ہن جنہاں دا سر جدا تھئے۔ ہک مظلوم کربلا دا سر جدا ہوئے، دوسرا جناب وہب دا سر جدا ہوئے۔ جیندے قاتل نے وہب دا سر جدا کر کے خیمے چ اس پاسے سٹا جتھ ماں کھڑی ݙیہدی ہئی۔ اللہ ڄاݨے او ماں دا کتنا حوصلہ، جیڑھی زمین توں سر چا کے چمدی پئی ہئی۔ وت ݙیکھ کے آہدی ہے، جیڑھی شے اللہ دے راہ چ ݙیویندی ہے، وت واپس نہیں گھنیندی۔ اے دو سر 10ویں دے دن جدا ہوئے نا۔ باقی سر یاراں دے دن جدا ہوئے۔ جیڑھے ویلے قافلے تیار پئے ہوندے ہن، او کمینے لاشاں دے نال سر جدا ودے کریندے ہن۔ اللہ ڄاݨے انہاں پردے داراں دا کتنا حوصلہ۔ ماواں ݙیہدیاں رہین، پتر دے سر جدا تھیندے رہین، بھیݨیں ݙیہدے رہین، بھراواں دے سر جدا تھیندے رہین۔ خیمے کوئی نین، چادراں کوئی نین، کربلا دا صحرا۔ اے حرملہ کمینہ کہیں ویلے سڄے ویندا، کہیں ویلے کھٻے ویندا۔ کہیں پچھے، حرملہ کیا ودا لبھدیں؟ آہدے، جیکوں میں تیر مارا، اوندی لاش نظر نہیں پئی آندی۔ ہک کمینے چغلی کھادی، آہدے، میں پیا ݙیہدام حسین دفن ودا کریندا۔ او نیزے بردار گھوڑیاں تے سوار ہوئن، زمین کربلا تے نیزے ودے مریندے ہن۔ میں آہدا رہناں، اے نیزے زمین تے نین، جناب رباب دے ہاں تے پئے لڳدے ہن۔ اے نیزے زمین تے نین، جناب سکینہ دے دل تے پئے لڳدے ہن۔ ہک نیزہ ٻاہر نکلے خالی نہ، نیزے دی انی نال 6 مہینیاں دا اصغر آ۔ آہدا، کمینہ، میں تیݙے مقتول دی لاش گھن آیاں۔ اللہ ڄاݨے کیویں سر جدا کیتس۔ ایہو کجھ آہدا لاش نیزے نالوں لہائیس، کربلا دی گرم ریت تے رکھیس۔ جیویں جو سر جدا کرݨ دا ارادہ کیتس، خنجر اصغر دی گردن نال رکھیس، جیویں جو بھیݨ کھڑی ݙیہدی ہئی۔ او سکینہ دوڑی اے جتھ سجاد ٻیٹھا، آہدی اے، تیݙے باقر دی حیاتی ہووے، آ ݙیکھ میݙا اصغر دوبارہ پیا مریندئی۔ السلام علی المظلوم بلا ناصر۔ السلام علی ساکن تربت زاکیہ۔ السلام علی صاحب القبۃ السامية۔ السلام علی من طهره الجليل۔ السلام علی من افتخر به جبرائيل۔ السلام علی من ناغ في المهد ميكائيل۔ السلام علی من نكست ذمته۔ السلام علی من هتكت حرمته۔ السلام علی من أريق بالظلم دمه۔ السلام علی المغسل بدم الجراح۔ امام زمانہ فرمیندن، میݙا سلام ہووے اوں مظلوم تے جیکوں اپݨے زخماں دے خون دا غسل ملے۔ السلام علی المجرع بکاسات الرماح، جیکوں نیزے دیاں انیاں دا پاݨی پلایا ڳئے۔ السلام علی المزاحم المستباح، کوئی ظلم ایہو جیہا نہ جیڑھا مظلوم تے نہ کیتا ڳیا ہووے۔ السلام علی المنحور فی الوریٰ، جیکوں ظالماں ہر پاسوں گھیرا ہویا ہا۔ السلام علی من دفنہ اہل القریٰ۔ امام زمانہ فرمیندن، میݙا سلام ہووے اوں مظلوم تے جیکوں گاؤں دے لوگاں دفن آ کیتے۔ اعجاز امامت نال جیڑھے ویلے مظلوم کربلا اپݨے مظلوم بابے کوں دفن کیتے، انگشت شہادت نال بابے دی قبر تے تعویذ تے لکھے، ھذا قبر حسین ابن علی الذی قتلوہ عطشانا غریبا۔ لوگو، اوں حسین دی قبر ہے جیڑھا واہندے دریا تے تسا مارا ڳئے۔ پچھدن بنی اسد دے جوانو، کوئی لاش رہ تاں نہیں ڳئی؟ آہدن مولا، ہک لاش دریا دے کنارے پئی ہے، اتنی زخمی ہے، لاش دا سڄا پاسا چینے آئے، کھٻے پاسے دا گوشت ڈھے پوندے، کھٻا پاسا چینے آئے، سڄے پاسے دا گوشت ڈھے پوندے۔ فرمیندن، میکوں لاش دے قریب گھن لو۔ جیڑھے ویلے دریا دے کنارے تے آئے نا، فرمیندن، ہذا عمی ابا الفضل العباس، ایہو تاں میݙا چاچا عباس ہے۔ ݙوہیں ہتھ متھے تے رکھ کے آہدن، چاچا یتیم بھتریجے دا سلام، چاچا قیدی بھتریجے دا سلام۔ السلام علی المقطوع الوتین، جیندی شہ رگ بے دردی نال کٹ ݙتی ڳئی۔ السلام علی المحامی بلا معین، جیڑھا کلھا مریندا رہ ڳئے، چھڑاوݨ والا کوئی نہ۔ السلام علی الشیب الخدیم۔ امام زمانہ فرمیندن، میݙا سلام ہووے اوں مظلوم تے جیندی ݙاڑھی خون نال سرخ ہئی۔ السلام علی الخد التریم، جیندے رخسار خاک آلود ہن۔ السلام علی البدن التریم۔ السلام علی الثغر المقروع بالقضیم۔ امام زمانہ فرمیندن، میݙا سلام ہووے اوں مظلوم تے۔ اس منظر دے پاسے اشارہ ہے، جیڑھے ویلے کمینہ تخت تے ٻیٹھا، سامݨے طشت اچ مظلوم دا سر آ، جیڑھی شراب پیوے ہا، جیڑھی بچ ونڄے ہا، اوں طشت تے سٹیندا جتھ حسین دا سر آ۔ آہدا، حسین، اے اوہا شراب ہئی جیڑھی تیرے نانے حرام کیتی ہئی۔ ظالم دے ہتھ تے چھڑی ہئی، مظلوم دے ݙنداں تے مریندا۔ آہدا، حسین، تیرے ݙند کتنے سوہݨے، تیرے لب کتنے سوہݨے۔ السلام علی الراس المرفوع، جیندا سر نیزے تے بلند آ۔ السلام علی الاجسام العاریہ فی الفلوات تنہشها الذئاب العادیات وتختلف الیہا السباع الذاریات۔ السلام علیک یا مولائی وعلی الملائکۃ المرفوفین حول قبتک الحافین بتربتک الطائفین بعرصتک الواردین لزیارتک۔ اے خدایا، اپݨی عزت و عظمت دا واسطہ، زیارت ناحیہ دی تلاوت اپݨی بارگاہ اچ قبول فرما۔ میݙا اللہ، ساݙی التجا ہے، ساݙا سوال ہے، ساݙی گدا ہے۔ میݙا اللہ، او ݙینہہ کݙݨ آسی، سامݨے ضریح مظلوم کربلا ہوسی۔ ساݙے ہتھ اچ ایہا زیارت ناحیہ ہوسی، اتھئیں مظلوم دی ضریح تے ونڄ کے اوندے اکبر دا پرسہ ݙیوں۔ میݙا اللہ، اپݨی عزت و عظمت دا واسطہ، ساکوں تلہ زینبیہ دی زیارت کرا۔ میݙا اللہ، او جا ݙکھا جتھوں بھیݨ ݙیہدی رہ ڳئی ہے، بھرا کسدا رہ ڳئے۔ آہدی رہ ڳئی ہے، تہاݙے اندر کوئی مسلمان نہیں رہ ڳیا۔ آہدی رہ ڳئی ہے، یابن سعد، توں ہی ݙیہدیں، رسول دا نواسہ پیا مریندے۔ السلام علیک فانی قصدت الیک ورجوت الفوز لدیک۔ السلام علیک السلام العارف بحرمتک المخلص فی ولایتک المتقرب الی اللہ بمحبتک البری من اعدائک۔ سلام من قلبہ بمصابک مقروء ودمہ عند ذکرک مصفوء۔ امام زمانہ فرمیندن، میرا سلام ہووے اوں مظلوم تے جیندا ذکر جیڑھا سݨدے اوندا دل زخمی ہو ویندے، جیڑھا سݨدے بے ساختہ اکھاں توں آنسو جاری ہو ویندن۔ کتنا مظلوم ہے حسین، جیکوں اپݨے ہی رنین، قاتل ہی رنین، پرائے ہی رنین۔ جیڑھے ویلے کمینہ لٹݨ دی خاطر آئے، روندا بھی آ، لٹیندا بھی آ۔ بی بی آہدی اے، ظالما، لٹیندیں تاں روندا کیوں ہے؟ روندا تاں لٹیندا کیوں ہے؟ آہدے، لٹیندا ایں واسطے ہاں، میں نہ لٹاں، کوئی ٻیا لٹ ویسی۔ روندا ایں واسطے ہاں، میں نبی دی دھی دا گھر ودا لٹیناں۔ سلام المفجوع الحزین الوالع المستکین۔ سلام من لو کان معک بالطفوف رمی بنفسہ حد السیوف۔ وبذل حشاشته دونك للهتوف، وجاهد بين يديك، ونصرك على من بغى عليك، وفداك بروحه وجسده وماله وولده، وروحه لروحك فداء، وأهله لأهلك وكاء. فلئن أخرتني الدهور وأعاقني عن نصرك المقدور، ولم أكن لمن حاربك محاربا، ولمن نصب لك العداوة مناصبا، فلأندبنك صباحا ومساء، ولأبكين لك بدل الدموع دماء حسرة عليك، وتأسفا على ما دهاك، تلهفا حتى أموت، بلوعة المصاب وغصة الاغتصاب. أشهد أنك قد أقمت الصلاة، وآتيت الزكاة، وأمرت بالمعروف، ونهيت عن المنكر والعدوان، وأطعت الله وما عصيته، وتمسكت به فأرضيته. امام زمانہ فرمیندن، میری مظلوم جد حسین، میں تہاݙی مصیبت کوں یاد کر کے صبح ہی رونا، شام ہی رونا۔ شہید حسینی اپݨی کتاب وصال حق اچ جملہ لکھے، کسے عالم دین امام زمانہ دی زیارت کیتی، آہدے مولا تساں زیارت نہ آئے؟ فرمائے میں تہاکوں یاد کر کے صبح ہی روساں، میں شام ہی روساں۔ مولا فرماؤ کیڑھی مصیبت ہے جیکوں یاد کر کے صبح شام روسو؟ کیا جناب علی اکبر کوں روسو؟ فرمیندے نہیں، او ہووے نا، او بھی رووے نا۔ کیا جناب عباس کوں روندے ہو؟ فرمیندے نہیں، او ہووے نا، او بھی رووے نا۔ کیا ݙاݙے حسین کوں روندے ہو؟ فرمیندے نہیں، او ہووے نا، او بھی رووے نا۔ مولا وت کیڑھی مصیبت ہے جیکوں یاد کر کے صبح شام روندے ہو؟ امام زمانہ رو کے فرمیندن، او مصیبت میݙیاں ݙاݙیاں دا بازار ونڄݨا، او مصیبت میݙیاں ݙاݙیاں دا دربار ونڄݨا۔ خطبے پڑھ پڑھ کے آہدی ہئی، میں باغی دی بھیݨ نا۔ سید سجاد کول کوئی پچھیا، مولا فرماؤ، سب توں زیادہ مصیبت کیڑھی جا تے آئی ہے؟ سید سجاد کربلا دا ناں نہ چاوے نا، کوفے دا ناں نہ چاوے نا، ترے دفعہ فرماوے نا، شام، شام۔ مولا کربلا تہاݙا چمن لٹیجے، ناں نی وے چیندے۔ کوفے تہاݙیاں پھپھیاں خطبے پڑھن، ناں نی وے چیندے، شام دا ناں کیوں چیندے ہو؟ مولا فرمیندے، ایں واسطے کوفے میݙیاں پھپھیاں خطبہ پڑھن نا، کوفی سݨ کے روندے ہن۔ شام اچ میݙیاں پھپھیاں خطبہ پڑھن نا، شامی نچ نچ کے آہدے ہن، ایہا باغی دی وݙی بھیݨ ہے۔ ایہا وجہ ہئی سہل ابن سعد صحابی رسول ہئی، بیت المقدس دی زیارت توں بعد دمشق دے وچ آئے۔ آہدے میں ݙٹھے خوشیاں دا منظر ہے، فاخرانہ لباس پائے ہوئے ہن، چراغ ہن، طبل ہن، خوشیاں تے نقارے پئے وڄدے ہن۔ میں سوچݨ لڳ ڳیاں، شہر تاں مسلماناں دا ہے، اڄ کوئی عید تاں ہے نہیں۔ کجھ بزرگ ٻیٹھے ہن، میں پچھے، ݙساؤ خوشیاں کیوں پئے منیندے ہو؟ انہاں آکھے، ساݙے بادشاہ کوں باغی تے فتح ہوئی ہے، اڄ اوندے بھیݨیں تے پردہ دار شام پئے آندن۔ سہل آہدے میں پچھے، تہاݙے بادشاہ دے باغی دا ناں کیا؟ آہدن، ساݙے بادشاہ دے باغی دا ناں حسین آ۔ سہل تڑپ کے آہدے، اوہو حسین تاں نہیں جیندی ماں دا ناں زہرا ہے؟ اوہو حسین تاں نہیں جیندی ماں بتول ہے؟ آہدن، اوہو حسین ہے جیڑھا کربلا مارا ڳئے۔ آہدے، میں باب الساعات تے آیاں، عجیب منظر آ۔ پردے دار ہن، بے پلاݨے اٹھاں تے سوار ہن۔ میں اکھیں جھکا کے ہک اٹھ دے قریب آیاں، جتھ چھوٹی جہیں ٻچی سوار ہئی۔ میں آکھے، السلام علیک یا امۃ اللہ، من انت؟ او کنیز خدا، میرا سلام ہووی، توں کون ہے؟ ٻچی ݙیکھ کے آہدی، انا سکینۃ بنت الحسین، میں حسین دی دھی سکینہ۔ من انت یا شیخ؟ شیخ، شیخ توں کون ہے؟ میں آکھے، میں تہاݙے نانے دا صحابی ہاں، میݙے لائق کوئی حکم ہووے تاں میں حاضر ہاں۔ بی بی آہدی ہے، میرے نانے دا صحابی، تیݙے کولوں زاد راہ ہوسی، اوکوں ونڄ ݙے جیندے ہتھ اچ میݙے بابے دی سانگ ہے۔ آکھ ایکوں لوکاں دے درمیان گھن ونڄ، لوک میݙے بابے دا قرآن سݨسن، ساݙا پردہ بچ ویسی۔ عزادارو، شام اچ کوئی ایہو جئی مصیبت آئی ہے، سید سجاد کربلا کوئی ایہو جئی دعا نہیں منگی، کوفے دعا نہیں منگی۔ اللہ ڄاݨے شام اچ کیڑھی مصیبت آئی ہے۔ آیا اے مصیبت ہئی جیڑھے ویلے ہک یزیدی حسین دی ٻچی دو اشارہ کریندا، وت یزید کوں ݙیکھ کے آہدا، یا یزید ہب لی ہذہ الجاریہ، او یزید، ایہا ٻچی میکوں کنیزی اچ ݙے۔ ٻچی تڑپی پئی ہئی، رو کے آہدی ہے، پھپھی اماں، او بابا ہی میݙا مریجے، کنیزی اچ ہی میں ونڄاں۔ سید سجاد فرمیندن، یا لیتنی لم تلدنی امی، ہائے کاش میں سجاد کوں ماں نہ ڄمایا ہووے ہا۔ میݙا اللہ کربلا دی زیارت نصیب فرما۔ میݙا اللہ ضریح مظلوم دی زیارت نصیب فرما۔ مالک اللہ، اپݨی عزت و عظمت دا واسطہ، اس گھر سالانہ اس محفل دا اہتمام ہوندے، بانیان دے، تمام مرحومین دے گناہ معاف فرما۔ مالک اللہ، اپݨی عزت و عظمت دا واسطہ ای، بانیان دیاں حوائج شرعیہ قبول فرما۔ جس مقصد دی خاطر اس محفل دا اہتمام کریندن، مقاصد پورے فرما۔ وفی غمرات الموت صابحا، وللفساق مکافحا، وبحجج اللہ قائما، وللاسلام والمسلمین راحما، وللحق ناصرا وعند البلاء صابرا، وللدین کالحا وعن حوزتہ مرامیا، تحوط الہدیٰ وتنصرہ، وتبسط العدل وتنشرہ، وتنصر الدین وتظہرہ، وتکف العابث وتزجرہ، وتأخذ للدنی من الشریف، وتساوی فی الحکم بین القوی والضعیف، کنت ربیع الایتام وعصمت الانام وعز الاسلام۔ امام زمانہ فرمیندن، میں گواہی ݙینا، قوی و ضعیف دے درمیان برابری دا فیصلہ کرݨ آلا مظلوم، یتیماں تے رحم کرݨ آلا، مخلوق خدا دی پناہ گاہ حسین۔ وفی الذمم رضیع شیما ظاہر الکرم متہجدا فی الظلم، قویم الطرائق کریم الخلائق عظیم السوابق، شریف النسب منیف الحسب رفیع الرتب، جیندا حسب وی بلند ہا، جیندا نسب وی بلند ہا، جیندا خاندان وی بلند ہا، جیڑھا حلیم وی ہا، سخی وی ہا، امام وی ہے، شہید وی ہے۔ باذلا للجود طویل الرکوع والسجود، لمبے رکوع کرݨ آلا حسین، لمبے سجدے کرݨ آلا مظلوم۔ زاہدا فی الدنیا زہد الراحل عنہا، ناظرا الیہا بعین المستوحشین عنہا، آمالک عنہا مکفوفہ، وہمتک عن زینتہا مصروفہ، والحاظک عن بہجتہا متروفہ، ورغبتک فی الآخرۃ معروفہ، حتی اذا الجور مد باءہ واسفر الظلم قناءہ، ودعا الغی اتباعہ، وانت فی حرم جدک قاطن وللظالمین مباین، جلیس البیت والمحراب، معتزل عن اللذات والشہوات، تنکر المنکر لقلبک ولسانک علی حسب طاقتک و امکانک، ثم اقتضاک العلم للانکار، ولزمک ان تجاہد الفجار، فصرت فی اولادک و اہلیک وشیعتک و موالیک۔ جس بیعت دی انکاری کیتی اے حسین، اوندی قیمت ݙیوݨ دی خاطر ٹر پئے مظلوم، کلا نہیں، دھیاں نال ہن، بھیݨیں نال ہن، پردہ دار نال ہن، نانے نال وداع کیتس، بھرا حسن دی قبر نال وداع کیتس، لیکن جیڑھا وداع ماں دی قبر نال کیتس، ایویں نانے نال نس کیتا، بھرا حسن نال نس کیتا۔ ایویں مظلوم ماں دی قبر نال ٻیٹھن، دل نہیں بھریجا۔ وت پہلو دے بار ماں دی قبر نال سم پین، اپݨا سینہ ماں دی قبر دی تعویذ نال لائے نے۔ ہک ہتھ ماں دی قبر تے رکھے نے، جیویں چھوٹا ٻچہ ماں تے ہتھ رکھیندے۔ ماں دی قبر تے ہتھ رکھ کے حسین نے آکھا، اماں، میں اکبر دا بابا آیا ٻیٹھاں۔ اے نس آکھا، اماں، میں اصغر دا بابا۔ او ماں دی قبر تے ہتھ رکھ کے ہاں نال لا کے آہدے، اماں میݙو ݙیکھ، میں تیݙا چھوٹا پتر حسین ہاں۔ اماں جیکوں چکیاں پیہ پیہ پلیندی ہاویں، میں مدینہ پیا چھڑیناں۔ دل ایویں آہدے، بتول آکھا ہوسی حسین کلا نہ ہوسے، ماں بھی نال ہوسی ہا۔ ایہا وجہ ہئی جیڑھے ویلے ہک موقع ایہو جیہاں لٹا ہویا قافلہ پیا ویندا، ہک مقام تے حسین مظلوم دے سر آلی سانگ زمین تے لتھی ہے۔ خولی چیندا نہیں چودی، شمر آہدے کیوں نہ چیندا، دیر پئی ہوندی ہے۔ آہدے سانگ زمین اچ لہہ ڳئی ہے، نکلدی نہیں۔ شمر تازیانہ چا کے اتھے جتھ بیمار کڑیاں اچ ٻیٹھا۔ میݙے آقا دی کمر تے کجھ لکھݨا شروع کیتس۔ میں ایویں آہدا رہناں، قلم دی نوک تیز ہئی، صفحہ بڑا کمزور ہا۔ جیویں جیویں نوک پھردی رہی ہے، سرخ سیاہی زمین تے ڈھاندی رہی ہے۔ او اٹھی ہئی جیں ٻلدے ہوئے خیمے چوں بچایا، جیں ابن زیاد دے دربار توں بچایا۔ آہدی ہئی، ظالم، میݙا ہکو بچ ڳئے، میݙا پتر نحیف ہے، کیوں پیا مرینیں؟ سید سجاد فرمیندن، پھپھی اماں، ذرا ٻچیاں دی گنتی کرو۔ علی دی دھی ہر ہر ٻچے دا ناں چائے، ہر ٻچے لبیک آکھے۔ جیڑھے ویلے بی بی آکھے، أین أین یا بنتی سکینہ، کن رہ ڳئی بابے دے سینے تے سمݨ آلی؟ جواب نہیں آیا۔ آپ ٹری آئی، تھوڑی دور ونڄے تاں ݙیکھے کالے برقعے آلی بی بی آئی۔ او جیں ٻچی کوں جھولی اچ پایا ہویا، سر تے شفقت دا ہتھ پئی پھریندی ہئی۔ بی بی آہدی ہے، میݙے یتیماں نال پیار کرݨ آلی، میݙی ٻچی میکوں ولا ݙے۔ کل روز قیامت ہوسی، میں ماں زہرا کوں تیݙی سفارش کریساں۔ او میں کہہ ݙیݨ تیݙی جنت دی ضامن ہاں۔ جیڑھے ویلے پردہ دار سݨے، کہہ ݙیݨ پئی آہدی ہے، میں ماں کوں سفارش کریساں۔ پردے دار اپݨا نقاب لاہے، آہدی ہے، زینب ٻچڑا میکوں ݙیکھ، او میں معمولی مستور نہ، تیری ماں زہرا، او میں تہاݙے نال نال سفر ودی کرینی ہاں۔ فجاءتهم بعد الإياس إليهم وتأكيد الحجة عليهم فنكصوا زمامك وبيعتك وأسخطوا ربك وجدك وبدؤوك بالحرب فثبت للطعن والضرب وطحنت جنود الفجار واقتحمت قسطل الغبار مجادلا بذي الفقار كأنك علي المختار. فلما رأوك ثابت الجاش غير خائف ولا خاش نصبوا لك غوائل مكرهم وقاتلوك بكيدهم وشرهم وأمر اللعين جنوده فمنعوك الماء ووروده. امام زمانہ فرمیندن، میں گواہی ݙینا، ملعون ابن سعد حکم ݙتا، اعلان کیتا، ہر کوئی پاݨی پیوے، لیکن ایں مظلوم تک پاݨی نہ پہنچے۔ ناجزوک القتال وعاجلوک النزال ورشقوک بالسہام والنبال وبسطوا الیک اکف الاستلام فلم یروا لک زماما ولا راقبوا فیک اعصامہم فی قتلہم اولیاءک ونہبہم رحالک وانت مقدم فی الہفوات ومحتمل للاذیات قد عجبت من صبرک ملائکۃ السماوات فاعتقوا بک من کل الجہات واسکنوک بالجراح۔ کتنا وݙا صابر ہے حسین، جیندے صبر تے آسمان دے ملائکہ تعجب کریندے ہن۔ کربلا توں پہلے ملائکہ ہک منظر منیٰ اچ ݙٹھا۔ یقیناً او منظر بڑا سخت ہا، جتھے ملائکہ بھی رنے ہن، زمین و آسمان بھی رنا ہئی۔ او منظر ہئی، ضعیف پیو ہئی، جوان پتر کوں لٹایا ہویا۔ ابراہیم دے ہتھ اچ چھری ہئی، اسماعیل ݙیکھ کے آہدا، بابا، میݙے ہتھ ٻدھ چھوڑو، اپݨے اکھیں تے پٹی ٻدھ چھوڑو۔ بابا میݙا اے کرتا لاہ چھوڑو، میݙی شفیق ماں میݙا خون نہ ݙیکھے۔ اے منظر ملائکہ ݙٹھا۔ روایات دے وچ ہے، جیڑھے ویلے اسماعیل گھر آیا، ماں دی نگاہ اسماعیل دی گردن تے پئی ہئی۔ چھری دا نشان ݙیکھ کے پچھدی ہئی، اسماعیل، اے نشان کیہاں ہے؟ اسماعیل ݙسائے، بابا میکوں قربان کرݨ کیتے گھن ڳیا، اے اسے چھری دا نشان ہے۔ ہاجرہ دی چیخ بلند ہوئی ہئی، روندے روندے غش کر ڳئی ہئی۔ ایں صدمے چ دنیا توں ٹری ہئی۔ ہائے اگر چھری چل ونڄے ہا، او میݙا اسماعیل ذبح ہو ونڄے ہا۔ میں آہدا، ہاجرہ، چھری دا نشان ݙیکھ کے رووݨا کجھ ہور ہے۔ او میں قربان کربلا دیاں ہاجراں دے صبراں توں۔ او اکبر دی ماں اپݨے پتر دے سینے دا خون پئی ݙیہدی ہے۔ اصغر دی ماں اپݨے اصغر دی گردن دا خون پئی ݙیہدی ہے۔ آہدی کھڑی ہے، اصغرا، میکوں ݙسا، تیں جے ایویں نہر ہوندے؟ او جیں تیکوں تیر مارا، اوندی اپݨی اولاد کوئی نہ ہئی۔ میݙا اللہ ہر سکھ دی ماں دی گود آباد فرما۔ مالک اللہ جنہاں کوں اولاد ݙتی ہئی، صحیح تربیت دی توفیق عطا فرما۔ ولم یبق لک ناصر، کلھا مریندا رہ جیندے چھڑاوݨ والا کوئی نہ۔ کتنا وݙا صابر ہے حسین، لڑدا لڑدا بھیݨیں دے خیمے دو آویا۔ ایہا کجھ آکھیا، اختی زینب، ام کلثوم، علیکن منی سلام۔ میریاں امت دیاں مہمان بھیݨیں، میریاں دھیاں، میرا حرم۔ ہک عالم دین روایت کریندن، میں خواب پیا ݙیہدم، کربلا ذریح حسین تے ڳیا کھڑاں، مجلس عزا پئی ہوندی ہے، میں مجلس اچ ڳیاں، میں مجلس پڑھی ہے، مصائب پڑھݨ دا ارادہ کیتا ہے۔ میݙی کنڈ پچھوں کالے رنگ دی قنات لڳی ہوئی ہے، قنات ہلی ہے، ضعیفہ ٻاہر نکلی ہے۔ آہدی ہے، عالم دین، مصائب پڑھݨ ہے، جلدی نہ کر۔ اے کائنات دے اندر نبی دی دھی آئی ہوئی ہے۔ او آہدی ہے، عالم دین، اڄ مصیبت اپݨی مرضی نال نہ پڑھ۔ اڄ میݙا دل آہدے میکوں میݙے حسین دا وداع سݨا۔ او میکوں ݙسا کیویں حسین اجازتاں منگدا رہے، کیویں میݙیاں دھیاں ٹریندیاں رہ ڳئین۔ او جیڑھے ویلے علی دی دھی بھرا دی آواز سݨی ہے، آہدی ہے، اماں فضہ، میں بھلݨ آلی مستور دی دھی نہ، آواز تاں میݙے بھرا حسین دی ہے۔ حسین کوں آکھ، بھیݨ پئی آہدی ہے، بھراواں کولوں پردے نہیں ہوندے، اندر لنگھ آ۔ مولا فرمیندن، اماں دی ڄائی، میں اندر آوݨ دے قابل قابل نہیں۔ او خیمے دے پاسے پیا آندا ہم، ہک ظالم پتھر مارے، میݙی پیشانی اچ ونڄ لڳے۔ او میݙی پیشانی دے خون نال میݙی ریش رنگین ہو ڳئی ہے۔ علی دی دھی آہدی اے، اماں دا ڄایا، تہاکوں یاد ہوسی ماں زہرا دیاں پسلیاں ترٹیاں، پٹیاں میں رکھیاں۔ اماں دا ڄایا، بابے علی دا سر شکافتہ ہوئے، پٹیاں میں رکھیاں۔ حسن بھرا دے جگر دے ٹکڑے میں جھلین۔ آ میں چادر بچائی کھڑی آں، تہاݙے زخماں تے پٹی رکھینی آں۔ قبلہ نطقانی صاحب فرمیندن، وت علی دی دھی دوسرا جملہ آکھے، آہدی اے، اماں دا ڄایا، صبح توں لے کے ہݨ تئیں تساں بھی کربلا اچ جوڑی ݙتی ہے، میں بھی جوڑی ݙتی ہے۔ حسین تیݙے باقر تے ساجد دی حیاتی ہووے، تیݙی نسل قیامت تک قائم رہسی۔ بھیݨ جھولی چھنڈے کے ٹری ویندی ہے۔ حسین میݙے عون محمد مارے ڳئے، میݙی نسل کربلا مک ڳئی ہے۔ میݙا اللہ جنہاں کوں اولاد ݙتی ہے، صحیح تربیت دی توفیق عطا فرما۔ وقد شغلت بنفسك عن ولدك وأهلك وأسرح فرسك شاردا إلى خيامك محمحما باكيا۔ امام زمانہ فرمیندن، میں گواہی ݙینا، او ویلا کتنا سخت ہے، جیڑھے ویلے ضرباں پئے چلدیاں ہن، مظلوم دے ہتھ تے پیر لمبے پئے ہوندے ہن۔ ضرباں چلدیاں رہیاں، ساہ رکدے رہن، کہیں ویلے سڄے ݙیکھیا، کہیں ویلے کھٻے ݙیکھیا۔ زیارت ناحیہ دی تلاوت کرݨ آلے، امام زمانہ دا جملہ ہے۔ مولا فرمیندن، میں گواہی ݙینا، جیڑھے ویلے روندا ہویا ذوالجناح خیمے دے دروازے تے آئے، مولا پنجویں کول پچھا ڳیا، باقر مولا فرماؤ، ذوالجناح کیا آہدا؟ مولا رو کے فرمیندن، ذوالجناح نوحہ ودا پڑھدا، اپݨی آواز اچ ودا آہدا، الظلیمہ، الظلیمہ، ہے ظلم تھی ڳئے، بھیݨیں دا سہارا مک ڳئے۔ ہائے ظلم تھی ڳئے، کربلا حسین مارا ڳئے۔ رکاباں جھکیاں ہوئیاں، زین جھکی ہوئی ہے، رکاباں ترٹیاں ہوئیاں۔ پردے دار گرد کٹھے ہوئے، چہریاں تے ماتم کریندے ہن۔ کوئی آہدی اے واہ محمد آ، کوئی آہدی اے واہ علی آ۔ امام زمانہ فرمیندن، میں گواہی ݙینا، والشمر جالس علی صدرک، میرے ݙاݙے دے سینے تے شمر سوار ہے، او ہک ہتھ تے خنجر چایا ہویا، قابض علی شیبتک بیدہ، ٻئے ہتھ اچ مظلوم دی ریش پکڑی ہوئی ہے۔ قبلہ محب حسین شاہ صاحب فرمیندے رہندے ہن، ایں ظالم کوں ایہو جیہا ظلم کیتا ہے، 70 قدم تے بھیݨ تڑپی ہے۔ آہدی ہے، ظالم میݙی چٹی ݙاڑھی آلا بھرا ہے۔ آہدی ہے، ایندے چھڑاوݨ آلا کوئی نہیں رہیا، ایندے بھرا مارے ڳئے۔ قد سکنت حواسک وخفیت انفاسک۔ امام زمانہ فرمیندن، میں گواہی ݙینا، ضرباں چلدیاں رہیاں، ساہ رکدے رہن۔ او ویلا بھی آیا، آخری ضرب چلی ہے۔ ورفع علی القناۃ رأسک۔ اتھوں مظلوم دا سر نیزے تے بلند ہوئے، اتھوں کربلا دی زمین اچ زلزلہ آئے۔ مدینے ام سلمہ کوں روندے روندے نندر آئی ہے۔ عالم خواب ݙیکھے رسول دا تاج لتھا ہویا۔ روندے روندے ریش تر ہو چکی ہے۔ تڑپ کے آہدی ہے، یا رسول اللہ، اے کیڑھی حالت بݨائی وے؟ حضور فرمیندن، ام سلمہ، میں کربلا دے وچوں پیا آہناں، میݙا حسین مارا ڳئے۔ ام سلمہ، میݙا چمن لٹا ڳئے، میݙیاں دھیاں قید ہو ڳئیاں۔ زیارت ناحیہ دی تلاوت کرݨ آلے، امام زمانہ فرمیندن، میں گواہی ݙینا، تلفح وجوہہم حر الحاضرات، پردے داراں دے چہرے دی رنگت دھپ نے تبدیل کر چھوڑی ہئی۔ یساقون فی البراری والفلوات، ایدیہم مغلولۃ الی الاعناق، جنہاں دے ہتھ پس گردن ٻدھے ہوئے ہن۔ قبلہ یار شاہ صاحب مرحوم اعلی اللہ مقامہ فرمیندے رہندے ہن، علی دی دھی دی ساری مصیبت نہ پڑھی کرو۔ او فرمیندن، مصیبت دے ترائے جملے کافی ہن۔ پہلا جملہ بتول دی دھی تے ننگا سر، ݙوجھا جملہ بتول دی دھی تے ہتھیں اچ رسیاں، تریجھا جملہ بتول دی دھی تے یزید دا دربار۔ ہک لاہور دا جج گزرے جس دا ناں عباس کاظمی ہا، اپݨی کرسی عدالت تے ٻیٹھا، اوندے منشی ہک آواز ݙتی، جیکوں سݨ کے جج رڄ رنے۔ منشی آواز ݙتی، زینب حاضر ہو۔ ایہا آواز سیدزادے دے کناں تے آئی۔ کرسی عدالت چھوڑ کے کمرے دے وچ ڳئے، ݙوہیں ہتھاں نال منہ تے ماتم کرݨا شروع کیتے۔ رو کے آہدے، ہائے او میݙا ݙاݙا سجاد، میں تاں اے نہیں برداشت کر سڳا، کوئی میݙی عدالت اچ آکھے زینب حاضر ہو۔ اللہ ڄاݨے او ویلا کتنا سخت ہئی، جیڑھے ویلے یزید دا دربار ہا۔ او کمینہ آہدا، میکوں ݙسا، انہیں اچ علی دی وݙی دھی کیڑھی ہئی؟ او ظالم اشارہ کر کے آہدا، یا یزید، ہذہ زینب، او ایہا علی دی وݙی دھی ہئی۔ امام زمانہ فرمیندن، میں گواہی ݙینا ہے، افسوس، ایمان دیاں عمارتاں ڈھاوݨ توں بعد، ہائے افسوس، قرآن دیاں آیات جلاوݨ توں بعد، اے کمینے خوشیاں منیندے ہن، آہدے ہن، لوٹو تبرکات، علی و بتول کو قیدی بنا کے لے چلو آل رسول کو۔ امام زمانہ فرمیندن، میں گواہی ݙینا، فقام ناعیک عند قبر جدک الرسول صلی اللہ علیہ وآلہ، فناغ الیہ بالدمع الہطول قائلا، یا رسول اللہ، قتل سبطک فتاک واستبیح اہلک ورحماک۔ ملائکہ اور انبیاء گروہ در گروہ رسول اکرم دی خدمت اچ آون ہا، آکھن ہا، یا رسول اللہ، نواسہ مارا ڳئی، دھیاں قید ہو ڳئیاں نی۔ وت روندے ہوئے بتول دی خدمت اچ آ کے تعزیت کرن ہا۔ وت روندے ہوئے آون ہا، علی مولا کوں تعزیت کرن ہا۔ تو اقیمت لک المآتم فی اعلی علیین۔ امام زمانہ فرمیندے نے، میں گواہی ݙینا، میرے ݙاݙے دے غم وچ آسمان رنا ہے، زمین رنی ہے، حوراں نے ماتم کیتا ہے، جنت رنی ہے، سمندر رنے ہن، مچھلیاں رنیاں ہن، پہاڑ رنے ہن، مکہ رنے، بنیاداں رنیاں ہن، خود کعبہ رنے، مقام ابراہیم رنے، مشعر الحرام رنے، حل و حرم سارے رنے ہن، روندے رہسن، روندے رہسن۔ رویندی ایہا ڳل ہے، جیڑھی میت دی وارث ہئی، اوکوں تماچے مار کے اٹھایا ڳئے۔ یقیناً او لمحہ بڑا سخت ہئی، جیڑھے ویلے مظلوم کوں جناب مسلم دی شہادت دا پتہ لڳا۔ خیمے دے وچ آئے ہن، اماں دی ڄائی، ساݙے قافلے اچ مسلم دی دھی سفر پئی کریندی ہے۔ جیڑھے ویلے ٻچی قریب آئی ہے، مولا نے سر تے ہتھ پھیرے۔ ٻچی رو کے آہدی ہے، آقا، اڄ تاں ایویں پیار پئے کریندے ہو جیویں یتیماں نال پیار کریندے۔ مولا میݙے بابے دو تاں خیر ہے۔ آؤ سارے مل کے آکھوں، یتیمۂ مسلم، تیݙا بابا بے شک پردیس اچ مارا ڳئے، تیݙے سر تے ہتھ رکھݨ آلا حسین ہا، ہاں نال لاوݨ آلے مظلوم دے بھیݨیں ہن، تیݙے در کہیں نہیں لائے، تیکوں تماچے کہیں نہیں مارے۔ او یتیم تھیسی تاں حسین دی دھی سکینہ، جیڑھی بابے دی لاش تے روسی، کمینہ تماچے مریندا۔ ہتھ ٻدھ کے آہدی اے، ظالم مار نہیں، آئی تاں میں اپݨے بابے کوں ملݨ آں۔ ظالما، بابا ای میݙا مریجے، تماچے ای میکوں مرینے۔ اللہم فبحرمۃ ھذا المکان المنیف، صل علی محمد وآل محمد، واحشرنی فی زمرتہم وادخلنی الجنۃ بشفاعتہم۔ اللہم انی اتوسل الیک یا اسرع الحاسبین ویا اکرم الاکرمین ویا احکم الحاکمین بمحمد خاتم النبیین۔ میرا اللہ، رسول اکرم دا واسطہ، امیر المؤمنین دا واسطہ، وبفاطمۃ وبالحسن وبابی عبداللہ الحسین وبعلی ابن الحسین وبمحمد ابن علی وبجعفر ابن محمد وبموسیٰ ابن جعفر وبعلی ابن موسیٰ وبمحمد ابن علی وبعلی ابن محمد وبالحسن ابن علی وبالحجۃ ابن الحسن العسکری۔ میرا اللہ، انہاں عظیم ہستیاں دی عظمت دا واسطہ، سارے مرحومین دے گناہ معاف فرما۔ میرا اللہ، اپݨی عزت و عظمت دا واسطہ، او زیارت ناحیہ دا اختتام ہے، بانیاں دا حکم ہے، فرمائش ہے، فرمائش کوں پورا کریندے ہوئے صرف ہک جملہ آہداں، دامن حاجت پھیلاؤ، اگر ہݨ تئیں گناہواں دی معافی نہیں منگ سڳے۔ میرا اللہ، تیکوں اوں ویلے دا واسطہ، جیڑھے ویلے فرات دا کنارہ مسلم دے یتیم ہن، حارث دے ہتھ تے تلوار ہئی، شہزادے آہدے کھڑن، ظالما، ساکوں دو رکعت نماز پڑھݨ ݙے۔ اللہ ڄاݨے او ویلا کتنا سخت ہے۔ شہزادیاں نماز پڑھی ہئی۔ ایں کمینے شہزادیاں دا سر جدا کرݨ دی خاطر، ایں کمینے تلوار چا کے وݙے شہزادے دی گردن تے آئے۔